Selam aleykum. Merhaba ji we re em hatin helqaka ecer. Me helqê çûnî me exmar kum dikir em di nîvi de man wext nema me got helqê tê em ê temam bikin newe ebû tê. Helqê tê jî em hatin em kê vê helqê temam bikin exmarî wî temam bikin û êdin gimiste bes nehe em kê kum bikin nehe me kum kir me temam kir em xilos nakin em dîsa dikin ji me xwest em temam nakin ne ne em ê di bara xwe dikin. Em ê xwe re di bara dere kum bikin. Elmo me got vê niha em temam bikin bi hês em çûn der û mistewa yek du du eqel neşî em kurime kopyo vekin newe ebû tê. Fab mara me vê lebê temam bikin, vê nehanê gindê pê dinê û em kopiyê orta kono bin vekin. Dest pê bikin. Ortaya bir yakın he. Ha. Revelio. Chasing butterflies all through the Var forest. işte bu. Ah, it's you! Tejanta What a pleasant furtuna surprise. Dış furtuna tune hocam. Fırça ya. Gönlümün gönlümün çılgın. No one can say I don't keep a stash. Tamam kamar diyorum. Kamar diyorum tamam. No kardeşim. GV 40 معك. Öyle. Hocam Weaver hayatı bine. Neyse. ورجع تديله Revelio. Şöyle. Bu tabi. عمولة بكاتن. معبري Lumos. معبري Ha. معبري والله. Revelio. Revelio. مع السريع ساكن دول ما تشتهي. أبو شايوه باك. Do you think the Ashward? I will. معقولة ده برضه بين دي. Aha. معقولة نه. Aha. طيب ده كان مواهب وبشغلنا. أنا مواهب هاي تشكي خوش. هاي مواهب. مواهبك هاي ريفاليوبل عندك. لا. ريفاليوبل عندك انت دي. فاهم يا كي بس كده. هاي بس كده. هاي شنو ريفاليوبل. Rivalio hava macarın maralardaki. Aha. Deli hem necik tane bilin. Ana ciddi varan bilin. Hadi. Fayci ve varan foy var el maralarda. O hava dedi. Sen govni hem lever bin berine de kal dedi. Mine now, Sen demiguise. kam istawa doldu. Maana lever o dedi. Ay. Kam sa khayte sen jukhor ki ma yak lever di. بس مستريخ وياك او مستريخ دي هو معناته فيديوهات الكافية دي Revelio. مستريخ دي هو tamam قنجي بيعمل ساكن Ve ben konuştum. تبقى ايه موناجي مستوى دي انا İşte bu tamam. متشنا مجبور عارف تمام خيط عليكم ما لفر وقت ما تقولتي ساكا ما بينج برجنو مو چور سری صد به چورنه موناجی آوینه ام که مهمات داروبان ساكا فرشاية واجب استس كاكاو فرقة بالونات خلاص كان معناه جديد وماذا ده برضه تشت هاية برشاية عمي مهمة بان فرقعت بالونات. فرقعت بالونات بدنا مهمة قشة جمع هيا حلقتي أمي قشة بليزن وبالونات بليزن أمي هارن جمع استيز هو. كدية فرقعت بالونات جمع برهاية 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 أمي ودا وقتي هم بليزن. برای برای. ساكل بدنا جمع. دوباره. برضه چند هيا جمع ورد دهات بسولي. بابی سک دوباره. اشتا لقيت أمي فيديو دنو هونو هونو بيزن. حلقتي إيه طيران أمي كي حلقة جيب طيران در بوسكن. جمع الفر ساك دبي دها هانا. مثلا ور چیه قاعد تعويذات استسفيك اما جام استسفيك وما نوع ام هارن بردوشي دها هانا. اه. يعني ما بردو سيك خوبدي تمام بي ام ساكر ام هارن نوع عبد بس شو ناس سبابي ام يفوك نوع ام قانون هو تمام بكن چیش که مهمه چتنه فهمه هو تمام بكن ام ام حرام هارن بس بدل نوع جام استسفيك انا شوش من برشا عين بكات اويلو كوتادية اويلو كوي ها اللي جينا وارجع ولا كذاب. اوه. بخشی. برضه عم حد يربي سكرت عم كورون فاكن سكا عم كرو ماشيين عم كورون فاكن. آها. بس یکته بس یکته. ها بحيث خيرا وقام هم ايه قمر خلاص كان دبك لعبه مهم دريجن انا دريجه. بناخذ از درب كناس بكم بس جيام دارين قدش تجيه قبه ودار بكري دغوزي وفلون فجوري ما بان معني بقى كان مهم خود بارو بري ما شدي نوع يعودي. طبعا مهمات فرن. اول دي سكر ريفاليو مرة برتشتي كشفتك. کی؟ في اي ريفاليو مفاكري. اه. مرة برتشتي كشفتك سكر دوتشي برو اشارات كلنا الفرهاي. بس تدي سك استوى تدي اجبوري اجبوري كم استوى بلمبكة معناه جيوفا كان جيوفا هناك مشكلة نوع يعبده. Revelio. ها؟ چه بگو؟ دوار جامد ولا مور. بگو چه؟ کبیره اوه اوه. كيو باخي. کبیره بگو چه؟ اوه باخي ده اوه باخي. أوه، حتى أوه. تقلم جامد ده خوه باخي تمام. العبود افندي رو يخو باخي. ويا كيلو كوي عبوده. دیه آره. مثلا که خود توپ بگیرین یک کیلو کوی پو مده که دبی وارا ها یک شولی هاو بی. Alohomora. بگو چه کن؟ همی دغرا انجام استوزی خو نوی عبوده. آره. همی ساق ما خود دوه تمام بی تمام بی تمام نبی دارم بر مکتب یک بوده بی. Revelio. تمام بی تمام بی تمام نبی خواهیم چوب کن تبي نالو بريجي اوه هو بي What والله. do we have here? A demiguise. كلنا الكداري رو هدي رو كري كداري. بگو کداره؟ كرنا رو غرفة السرية هاي. ده. عم انجام استوزي خو عم خيو. Revelio. آن اول. ما كوني بويا بدا بوندو ابو يشق جدار بوتي دي. ده آن اول. بني ورطق يشق بيزور دار. بابی. ابو بي. شونه کنابر. صندوق ما نابرنا قرينا. Incendio. Revelio. عم ساك استوزي مالو كيه عم دار كان جام استوزي خو. اه. وعم ساك ما چاندو حلبي حلبي حل نبي اما بوشي وش الخرا حل ها لو كيه استوزي ما. استوزي ما اوي اوي ها. خیلی چیکار. نيزيكا لا حاجة والله بيخرب مسكين نوين. ها. Ew حلقه تی هم خور شکل نه آه. او اوكي. وني خفاش تنادي نه. I've no doubt it's Black. مرحبا خيو اي قصري مسا ما كاي ما كوني ما بدي هذا لعب تمام بكن. I لدي بعض actually have some الأخبار. moons for you. عندك اجل. إذا أحضرت لي المزيد من الأخبار سأستمر في البحث. Where should I? ودي إلا جيربوز. نفسها I'll keep an eye out for more demi. ده. حیشتو مویک. Revelio. مویک امو یکی چی ببینه نه شك نقول بري اموان في بري مهمات هبين امو خلو خلاص كنو هر نه Professor Weasley. 8 دونه. ابو چیه؟ اب چیه؟ اه. آه. بس کنی بس نه سببی اما اونو کن ببینه. آره خود بخواه. چیشو بخواه؟ گفتم. آه. چپ راسته. یک کرک شب را. Revelio. كله بينو. كله بينو. نو بینی؟ آها. او چیه؟ ابچی. که بگو تو در بو. A moment of your silence آبو چیه؟ and attention. هو Depulso. تكلاغي سبونسر. Revelio. سبونسر. سكر رسالة لا ودي جنبي. Lumos. ودي جنبي. شق بيزو ابو. سكبي. سكب. ب ب. شب. كخو كايا. كوب. هذا. كوفر. كوبرا. شراتي Revelio. شراتي جدك. Lumos. ساعت كالتا And I don't شرات. believe it. ولو شوكولاتة ده. أبي ما شرات. Revelio. شوكولاتة ده. Can always tell. So Lumos. drab. تمام ده برا جنبو. بوبوكي. لا بوبوكي. او یکی او تامش بیم نکنم که هم هوتنم هم بدنه نوه ما یک مهم یکی خوب ببینن و پوشه هم هر جب نبوده. كلاري. Revelio. همه ببینن و اندک کن بس هم بدوکن آیا چی که قلویه شد سه پیجه شینده هوت هوت نه هوت نه بود. برو در تشتابه. آره. چای. كويلة. صندوق صندوق. بس سری خوب گفتم گفت نفر نه صندوق تجه بیشم. شو. سری خوب شو. کسی خوبشم گفت نه فورا بیت ماه والا فهم نکرد. بیت مایه. بیت مانده. Revelio. برتشتای بوده. نو. اول کیه؟ بس یک. Alohomora. ای پرو کمی وکن. بس یک بکنه. بس هم کنی یک وکن اینا همه دو جی وکن. بس هم همه تمام بکن. جبر هودو همه دبارو ما کنی حل کرو همه حل کرو. آره. نه عبوده. آره. حلقه کم جرو چنا کن انا مسئله گنده درجیه. نه. آره. بشرتیه هر جوره یک درکیه فقط در با هم میرو برکم ببینن. بکن بر. Levioso. لبیانسو. همیشه. دیگه. Revelio. 25 کرون. 5 5. 25. 25. 5. 25 من تمام کنم. Tê teyaran bê dibe, حلقه tê gindam harin. Doğru, doğru. Doğru çın. Ben çıktım. Na, Revelio. Doğru. kamera na. Ha, doğru kır. Doğru kır. Doğru oldu. Ha? Ben çıktım. Ben ne bileyim şok nabe. O vurdu garakam rastış gibi. Evet. Kameri gibi ori bir şey oluyor. Incendio. Ben بخوری یاوا ولا برکم تیکه اوره تیکه اوره لیخه نه تدی پیره Pirik, پیردی piriki. Hadi. برده چه یامودی Nasıl? ابا هم نکردی او نوه هم جو جو کنو هم بشوی نبتی کم Bir nerede? هم ساکن برده چه بی کم جوتی هم برو تبی پرتش تنها نه غرفق مزنه پی حسی منزم Revelio. هوا بر شريك يا وشي غرفق مزنه ما هوا تدايه tamam beri göve halkın. Abi ne cevabı ne? Tamam. 0 1 و حافت حيش مو يك معناتها هسب كونيا إذا أو هسب ها هسب إذن ضد عنكبوت حيشته عشت. وداود داو بيست ده. ما ضد 0 1 ضد في 0 وعشية 1 2 ها 0. أو أبويا Tamam 0. 2 0. كيه 2 0. آه أشري أشري Finite. دوت طيب ساكن عم عم ريكي خلفين نوع عبوده برجع فيرو ليخن Revelio. Çıktı. بيبان D F D. D Finite. Ne diyeyim? D D. D A A W W W W S خالص. S S S. أبا حدث بالي خلص تبع سنتين Aha. قلت لي ليخن هذا نوع Kamera. كاميرا Baş kamera. إشي ما هايلو قلت لي بحيرة Revelio. مو یکی من تمام بکن ما هیچ که خود سکن نه عبوده H O B B B. دبدیه یا دبدیه پش گندیه Baş gidiyor. پش گندیه لو عیب لو Nasıl baş gidiyor be? Babi. آبی عم عینک نه اقلیم بیارو چی مع النقدي. عینک مشی دی بس اقلیم بیارو چی یا مقومه که ما ختم کروه نه Lumos. کیا بو جان درجه درجه نزدیه هوتنه Revelio. No. او یکی لفری دربه بدی کاوی پیدا میوان بفتره تی به ورجیک تشتغل هاي بشلو مدى مدى حبيب نايا عمي باركون شو هاي Oh, تشتكي. ايش دي Revelio. هبايا. عايزكم. اها دلبه نه لا لا هبا هبا. ابو هبا هبا. ابو أها. شو بيه دار ورقة. آه عزبة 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 عبودي يبقى سريع مع يجي كري سريع ما كنتش بكرو ما كبر ساكو Revelio. الله أبو ده. اللورد عبودي عمل مثلا كده عيد ما بيحشين دي شيء Revelio. برجور ساكن برجور تبي شغل فرع برجور تزيا شغل اه قلنا شغل كي أو شغلة ها لعبوا لعبوا شغلة. Reparo. بس يا بابر منك اختار اختار. اختار. Revelio. اختار. دي ما بر بيجي بر. بابر بر. بر هذه. اوه مشك مشك دوريا مشك هيا مشك. ايش؟ Revelio. ياك لا باكله مشك ياك. Alohomora. Alohomora تدي. كوتشي. Alohomora. عمورة كيا. ما في يا معي قيد باكن. ها يات ليور ترى عصا تمام نوايا عبودي. Revelio. برشاية. Incendio. اور اور لا اور. Revelio. اور. برشاية. اور. بيجي حسن. نوايا. سوياك. ياك. چور. چور. چند گرگ من هفت بی؟ 0. ای 7 7. 7 1 0 1 2 3 4. 4 4. 5 4. 3 گرگه. 3. ها 0 1 3 0 1 3 تگسک. 1. Dürkef 0 1 0 2 3 3 چیه؟ 3 4. 3 چیه؟ 3 3 3. تمساح او 3. تنينه. 2. نوية او 1. او ابو نوية. 2. د و د 2 4. 4. دغري. 4 گرک دهبه 6 6 اوبوية ضفدع. بابا. بخيل بخيل عادي. تگسکی عاد مهابة قلنا بخينا. 0 1. Revelio. 0 1 2 3 4 5 6 6 هذا لا تدي ما حيوانات كده تدي بابي. بابي بابي. بابي بابي. الجرك. وياك پش مای من دی ساعت که هم تشتی چاتن دکارونی خون. اها. یک پش مای من دی تدیه. اها. او بکن جیرو نکو هم دو این جیر اکید رسمه وانه گوزو مجبور دو به. Levioso. Lumos. لیموس کو داره ابو؟ آها نکو هم جورتین. سريتا. کنه دیارا. دار. دیارا تبشی ما دارم میتین. ولا Revelio. برك. آها تبشی ما دارم میتین نوایا. يا حبيب. Got it. كاسي. گرک موبه ابو ادهه بله نهه به ابو. دراسة دربكة درفه دخل. درفيخ. آه. شبابي. سبابي. اها. سبابي نمشي شما. نوه. او كروتشي. اما چه تبي. Revelio. جارن. اوي اوي. Lumos. بيجي دروي. Alohomora. الو عمورة. كليتا كليتا. الو عمورة چه؟ حمورة. الو عمورة. الكب باكي. حب باك. Revelio. Lumos. اوكي. Revelio. Lumos. اوي. Revelio. وانا پرتش تایلو. خب شده. Ne tike vî bigire. Vî cûr ya vî cûr. Şîreke qalbîne. Levioso. Got parık pır ne valla. Parık. Parık. Lan am müsteva diyet hadi. Revelio. Ama değil bura. Am sakın bir çayı. Ne yak بس. Alohomora. Ha? بس yak. Çi yaka? Müsteva yaka ne? Aha. Müsteva yak derken. Aha. Müsteva dedi bir qahal no beyim. بس مستوى yak bir. هذا فكرم هام كنت ياكي نوار نو عبودي. Revelio. كريت. استاذ بينزل. داوري. منام لا. گجی خوی فر. كنجي خدار خنجيسو. تشو. گجی خو. لا. اما 34. نشيتو. بری و بیام فروش نوه. آوه با بفروش نوه. Aha. بس عجلة ماشي ده حلقة قبل فيها هيدي قارن. Revelio. عجلة جراكة مهارن ودي اوي متطلبات نوع عبودي. أبي تاولا. استنى بقول أنا خلاص كم بوش هزبين. ولا. ولا. Lumos. تقدر. أعرف روكي. لوكي هاو. اللي أصلا راح. أول غربنا أويوه. If I had to pick one shot, it'd be Gladrag. Very tasty, this one. Frankly, I'd rather live in place. تمام ها. درب هم كل شيء مهم كي درب ساكم خريطة العالم لأنه قلعة برمازنة. ها. هافو تمثال تيدو هاي. ها. معناه ما بيدا حلقة مصورين معني اوي تمثال. إيه. طبعا ما دا پر خلاص كر بس وين تمثال نجي ما خلاص كر تمام مع بيشنو مهمة حربي ورطقنا يا عبودي. بلو ما موفي جورجي ده مهمة ده حلقة سر مهمة تمثال. حرف. حرب جرك أنا. ها أبو برد بيت تمثال بلو هاي فاهمي نحو جام قلعة جديدة دنها أنا وين برد تمثاليش في البلو هاي مهمة ختم كر خلاص بيشو نوع عبودي. ها بلو يبور بي. عمروزي نو بل إلا زندان بي. ها. Revelio. غاليو. غاليو. أوي هو أوي هو كودار كودار. تقرأ داري. أوي هو مناو. أو. ها. Mine now, Demiguise. ها. هدي. تمام عم تشيكو. بابي. أوبي. بابي. بابي صندوق ده أكيد. صندوق جراكا بس هاي مهم خلاص كن نوع. هار لي كولي. عم هارا جام كولي كونية. كولي كم. أبي. أوه جام كندية. بس نوع. أنا عم جام هم جام كنده أي كنده بيدني أقماري كنده موية أكتر ويجي بيدني بلا مستوى دي مارا فاكي نوع عبودي. مع جرود مع مهمات ليست عم قول دارك مستوى يا كنده دي هم فاكن. Clever. بس How offensive. مرحبا خيو. مقام اللي اشترينا. I act. تمام. تمام. Keep looking for فتح those تعويذة moons. جديدة على المورد. You'll save my تدي. sanity and we على may المورد get to the bottom of نقرأه معناها هي خلاص كده. أنا. مستوى عند مار داو السين دوز يا داو السين ام عجلة نوكن ابو دبارو يوش يوش امي هار نحلكن نوع عبودي. هاولي ما عاوزة بيشو تشو. يسو دغوزة داو السين دغوزة ام حل نوكن ويهاو دبارو ما تشبر امي بن نوع عبودي. فابو بدرونا بس حلقتين ان شاء الله امي هار تعويذة بن. بيجري بس باي باي.